اے سین دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ دا اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ملہاس ولاگ تے، جلدی نال ملہاس ولاگ کوں مار چو لائک، شیئر، سبسکرائب۔ ولے اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، اڄ ہے ہک خوشی دی ڳالھ تے ݙوجھی ڳالھ ہے، اڄ ہے ماشاءاللہ چھیواں روزہ۔ سب توں پہلے تاں تمام دوستاں کوں مبارک ہووے کہ اڄ چھیواں روزہ ہے۔ اوندے بعد اڄ ہک خوشی دی ڳالھ ہے کہ اڄ آپاں گھنݨ ویندے پئے ہیں ہک گݙی۔ گݙی الحمدللہ اونویں تاں آ ڳئی ہے، لیکن ڄلدے اڄ اوندا ریویو کریندے پئے ہیں، کیڑھی گݙی ہے، کیویں ہے، ڄلدے او وی تہاکوں اڳاں شیئر کریساں تہاݙے نال۔ ڄلدے ہݨ سدھا گݙی کول۔ ہک اپݨی تیار تھئی کھڑی ہے، بس اینکوں سلف مرینے ایویں سدھے۔ بھائی کہ اپݨی تاں کینی اے، بس کہیں دی منگی وداں فی الحال۔ تے ہݨ ڄلدے پئے او گݙی، اپݨا بھائی گھن آئے، اوندا ریویو اڄ تہاکوں ݙکھیندا پیا نویں گݙی۔ میں تاں کل میکوں آکھیا ہی نہ، لیکن میں نہیں ونڄ سڳیا، لیکن او گھن آئن، ڄلدے اوندا ریویو ݙینے، او کیڑھی گݙی گھن آئن۔ میں اڄ صبح میکوں ایویں پتہ لڳے کہ گݙی گھن آئن، ول میں دکان بند کیتی ہے، سدھا گھر آیا۔ اے میں ہݨ گھر آیا کھڑا تے گݙی کھڑی ہے، ڄلدے گݙی دا ریویو ݙیندے ہیں، او پچھدے ہیں کتنے دی گھن آئن، کیویں گھن آئن، کیڑھی گݙی ہے۔ تاں ڄلدے ہݨ سدھے۔ تے جنہاں حالی تک وی ساݙے ملہاس چینل، ملہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، ول جلدی نال مار چا سبسکرائب۔ تے میں ہݨ تقریباً ادھا سفر کیتی وداں، ویندا پیاں سدھا، کیونکہ ول گݙی اڳاں کہیں نکل نہ ونڄے، ایں واسطے پہلے پہلے ریویو دوستاں کوں ݙے گھناں، شیئر کر گھناں۔ Welcome back دوستو، آ چکے ہاں میں گݙی دے کول۔ ہݨ گݙی تہاکوں ݙکھاواں، ݙکھاواں گݙی۔ 1، 2، 3۔ اے سئیں سامݨے اپݨی گݙی آ چکی ہے۔ آپاں گھن گھدی ہے سئیں شاہ زور گݙی۔ اے سئیں ایندی فرنٹ لک۔ سب توں پہلے میں ایندی فرنٹ لک تہاکوں ݙکھاواں۔ ایندے بعد سئیں فرنٹ لک تساں ݙیکھ گھدی ہوسی، ماشاءاللہ ٻہوں ہی پیاری خوبصورت۔ ایندے بعد تہاکوں ݙکھیساں بیک لک ایندی۔ اے سئیں ایندی بیک لک ہے۔ ماشاءاللہ، ٻہوں ہی پیاری گݙی۔ ایندے بعد ڄلدے ہیں فرنٹ تے۔ اڄ میں ایندا ریویو تہاکوں ݙیواں پہلے، کیونکہ گݙی والے کوں ہئی تھوڑی جہی جلدی۔ اے سئیں ایندا فرنٹ لک ہے، ماشاءاللہ، کیا ہی خوبصورت ہے۔ تے ہݨ ڄلدے ہیں گݙی دے اندر۔ اے سئیں گݙی گھن آئن رات۔ تے ہݨ ماشاءاللہ میں ہݨ میکوں ݙسے نے تے ٻہوں خوشی تھئی ہے، رات گݙی گھن آئن۔ پہلے وی گݙی ہئی ساݙے کول، لیکن او ویچ چھوڑی نے، ہݨ ہک ٻئی گھن آئن رات، ہک نویں۔ اے سئیں شاہ زور ہے تے 7 ماڈل ہے۔ ماشاءاللہ روزی والی گݙی ہے، پرے کنوں دا میکوں ایویں پیاری سوہݨی لڳدی پئی ہے، نویں لڳدی پئی ہے، لیکن نال آ تے ݙٹھم ماشاءاللہ جیویں میں پرے کنوں ݙٹھی ہے، نال آ تے ݙٹھم نال ہی ایویں صحیح ہے۔ تے ہݨ ایندا اندروں the review وی ݙیسوں۔ تے بھائی آندا پیا، اوندے کولوں چابی گھننے ول انشاءاللہ چلیسوں، صحیح طرح چیک ہی کریسوں ایکوں۔ گݙی تے ڄلدے ہیں اندر، گݙی the review ݙیندے ہیں اندر گݙی کیویں ہے۔ ایندے بعد گݙی کوں چلیسوں وی صحیح۔ چابی آئی بھائی کولوں گھنݨ ڳیا ودے۔ تے بھائی ہوری ویندے پئے ہن شہر، تھوڑا گݙی کوں گھن تے میں آکھیا چلو جلدی جلدی ایندا ریویو کر گھناں، کہیں ویلے ول مزید ایندی ڈیٹیل نال ویڈیو بݨیسوں۔ فی الحال حالی ایویں نسرسری طور تے ایندا ریویو ݙیندے پئے ہیں۔ اے سئیں ایندا اندروں دا۔ ماشاءاللہ سئیں بہت پیاری خوبصورت گݙی ہے۔ اے آ ڳئے ہیں آپاں اندر۔ تے اے سئیں گݙی دا سامݨے سئیں اے گیٹ ایندا تھی ڳیا، اے ایندا ڈیش بورڈ تھی ڳیا۔ جیڑھی سب توں پیاری چیز میکوں لڳی او ہے سئیں ایندا ڈیش بورڈ۔ ماشاءاللہ بہت ہی جینوئن اور خوبصورت پئے تھیا، کیونکہ 7 ماڈل گݙی ہے۔ اے سامݨے ایندی سئیں گھڑی تے اے ایندا میٹر شیٹر وی ماشاءاللہ بہت سوہݨا پئے تھیا۔ فی الحال یعنی کہ گݙی ٹوٹل جینوئن، اندروں دا جینوئن پئی ہے، گیئر شیئر ایندی۔ باقی ایں گݙی کوں چلا تے چیک کریسوں کہ گݙی کیویں ہے۔ فی الحال گݙی میں اتوں چھت شت ایندی ݙکھا گھناں، لیکن پوری گݙی ماشاءاللہ ٻہوں ہی پیاری سوہݨی روزی دے ݙا دی گݙی پئی ہے تھئی۔ ایکوں کہیں ویلے آپاں وی خود وی ڄلسوں لانگ روٹ تے، تہاکوں پتہ تہاݙا بھرا وی ماشاءاللہ ڈرائیور ہے، گݙیاں چلیندا رہ ڳئے۔ لیکن ایندے بعد آپاں کہیں ویلے خود وی ڄلسوں، لانگ روٹ تے ڄلسوں۔ فی الحال ہݨ ایندی اتھائیں کن ٹرائی تھوڑی جہی کرینے ہیں تے اساں کوں مرینے ہیں سلف۔ اس گیئر ایندا نیوٹرل کریندے پئے تے گیئر نیوٹرل پتہ نہیں تھی ڳیا کائنی تھی ڳیا۔ کافی عرصے دے بعد تاں پتہ ول چلیندا پیا میں بھرا تہاݙا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس گݙی کوں روند گھندی پئی گݙی تھوڑا جیہا۔ اس گݙی تھی ڳئی سٹارٹ۔ تے ہݨ آپاں ایندی گھندے پئے تھوڑی جہی ٹرائی۔ پہلے فرسٹ آف آل ایندا ساؤنڈ چیک کرینے ہیں، ٻاہروں تھوڑی ریس ݙے کے۔ اے سئیں ایندا ساؤنڈ ہے۔ ماشاءاللہ سئیں گݙی the round لائے ہیں تے بہت زبردست، میکوں تاں آئی ہے بڑی پسند۔ باقی تساں کمنٹ دے وچ ݙسݨے تے گݙی the review تہاکوں ݙتے میں۔ باقی ہݨ بھائی کھڑا کائنی، اوندے کولوں پچھوں ہاں کہ کیویں حساب کتاب بݨے، کتنے دی گھنے، لیکن ریٹ دی تھوڑی پرائیویسی ہوندی ہے۔ چلو او تاں میں پچھ گھنساں، لیکن یقین کرو دل نہیں کریندا پیا گݙی دا، ہک دل کریندے بس ایویں لانگ روٹ لاواں ایں گݙی دے اُتے، ایویں ہک لانگ روٹ ہووے سہی۔ لیکن بھرا تہاݙا اونویں ماشاءاللہ ہݨ روزے رکھدے پئے ہیں، عید دے بعد انشاءاللہ گݙی دے اُتے ونڄݨا تاں ہے، لیکن تیاری میں بالکل کیتی کھڑاں گݙی دے ونڄݨ دی، کیونکہ مزہ نہیں آندا پیا۔ لیکن تہاکوں پتہ جیڑھا بندہ جیکوں ٹائر دی ہوا لڳی ہوئی ہووے، تہاکوں پتہ او تاں ول کھڑ نہیں سڳدا۔ لیکن گݙی اونویں الحمدللہ اے وی آ ڳئی، ایندے اُتے وی چلساں۔ تے لیکن فی الحال ہک ٻئی گݙی تے ویساں۔ تے یقین کرو ایں گݙی کوں میں چیک کیتے، دل نہیں کریندا پیا کہ دل کریندے بس ایویں ایکوں چھک کے تے لانگ روٹ تے ونڄاں پیا۔ بس گݙی the review کر گھدے سے، ہݨ ڄلدے ہیں اپݨی دکان تے، کوئی روزی دی کرینے ہیں۔ تے گݙی the review دا آپاں مکمل ہݨ کر گھدے، ماشاءاللہ ٹرالی وی اندروں بہت ہی صاف ستھری۔ بہرحال اینڈ مکاواں کہ گݙی روزی دے لائق دی، روزی کر سڳدے بندہ اگر کوئی چلاوݨ والا ہووے تاں۔ پہلے وی گݙی ہئی، اوکوں تاں کباڑ کر سٹے بھائی ہوریں، لیکن اے گݙی امید ہے اے گݙی اوکوں چلیسی اور روزی کریسی، روزی تے ݙا دی گݙی ہے۔ امید ہے دوستو تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل ملنہاس ولاگ ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ تے ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔